زالبول ءِ چے وڑیں ماحولے تو گندگ ءَ ئے ءُ خاص کر کوئٹہ ءِ تہا کہ جنک دیما بیاہاں، ادب ءَ گوں نبشتہ بہ کناں یا وت کجام بھی آئی ءِ قدرتی صلاحیتے است انت، تو وڑیں ماحول ءَ چے وڑ گندے؟ دا کنڈا کہ ارے، ولدا برینے کہ دا وخت کہ ارے کوئٹہ ٹی کہ ارے اخس نیاڑی او یا مسڑ او ہرا کہ ارے نوشتہ کننگ ٹی او۔ اگر نن تاریخ نا کنڈا کان، براہوئی ادب مرے، بلوچی ادب مرے، چاہے پشتو ادب مرے، تو ننے نیاڑی کہ اریر بھاز، مطلب، بے انا کچ نظر بریرہ۔ جی۔ اور براہوئی ادب نا اگر نن ہیت ءِ کین تو آمنہ موج گودی اسکہ کہ ہرا سیونٹیز ٹی لکھا، اوڑان پد کہ ارے، طاہرہ احساس جتک بس۔ ای سمجھیوہ کہ ہراتم 2000 آن پد ہرا دور اسکہ 2002 نا، تو اوڑان پد کہ ارے ننا نیاڑی تا کہ ارے نمائندگی بھاز گچینی اٹ کہ ارے خننگنگ ٹی ادب نا کنڈا۔ تو وختا کہ ارے طاہرہ احساس جتک صاحبہ اسکہ یا گودی نوشین قمبرانی اسکہ، حمیرا صدف اسکہ، حسنی صاحبہ اسکہ، تو کہ ارے نوشتہ کریرہ۔ تو اوڑان پد مونی برسہ برسہ تو امبرین مینگل صاحبہ اسکہ، ای اسٹہ پین چندی گودیک اسرہ ہراکہ دافتا کہ تعلق مستونگ آن اس، قلات آن اس، نوشکے آن اسکہ۔ جی۔ او کہ ارے مختلف ادبی رسالہ غاتے ٹی کہ ارے لکھارہ۔ جی۔ لیکن افسوس نا ہیت دادے کہ اینو پدے اسکا کہ ارے او گمنام او نا۔ ہاں۔ مونی بتوس کہ او پین مزید لکھارہ، وخت اس او کہ ارے ہندنو اقوال زرین اس اسکہ یا ہندنو شاعری اس اسکہ یا چنکو ہندنو افسانچہ ٹائپ گڑا کہ ارے لکھارہ۔ جی۔ تو باقاعدہ اگر نن نظر شاغن تو نن کہ ارے داسہ نا ہرا مسنگ کریر، نیاڑی کریر، اوفتے ٹی شعور ارے، لیکن بدقسمتی ٹی اوفتے کہ ارے ہچو اپرچونیٹیز ملنگ ٹی افک۔ نوشکی ننا اسہ گودی اس اسکہ، لکھاکہ نا، بھاز ڈکوئی اٹ پن تے اینو پدے اسکا کہ ارے مونی بتو، ننے سمجھ بتو کہ او نیاڑی دیر اس اسکہ، باید اس کہ اونا ارا والا کہ ارے اودے انکریج کریرہ اور او کہ ارے مونی بسکہ۔ جی۔ داسہ ہم ای تٹی سریاب ملز ٹی اسٹہ، کالج ٹی تو اوڑے کہ ارے مسنگ تے کہ ارے بھاز زیادہ شعور اسکہ اور بھاز زیادہ لکھنگ نا ہم کہ ارے اوفتے خواہش اسکہ، لیکن اوفتا اسہ ہیت ہندا اسکہ کہ ننے کہ ارے ارا والا تا کنڈان کہ ارے اجازت افک۔ اور داسہ دا بروری کالج ٹی بسنٹ، داڑے ہم کہ ارے مسنگ تے کہ ارے چندی مسنگ کریر، ہرافتے کہ ارے لکھنگ نا بھلو شوق اسے۔ اور کنا ہمیشہ ہندا کوشش مسنے کہ ای تینا وطن نا، تینا چاہے ملک پاکستان نا انت ہرا جاگہ نا نیاڑیک مریر یا تینا بلوچستان نا مریر، ایون کہ کنا خلق ئنا نیاڑیک مریر نہ، دا کل ئے کہ ارے انکریج کیوہ کہ نم کہ ارے نوشتہ کبو، نما کہ ارے رہنمائی نن کینہ۔ اور کل آن بھلا ہیت نا دا پاوہ تہ کہ نم کہ ارے دا خلیپبو کہ نن کہ ارے استاد اس تینا ایتون تہ او ننا شاعری ئے تخلیق ئے امر کرو۔ ای ہندا سمجھیوہ کہ انسان نا کل آن بھلا استاد کہ ارے اونا تینا ذات ءِ۔ ذات ءِ۔ اور نی کہ ارے اینو انت لکھنگ ٹی اس، پگہ کہ ارے نی اودے خوانسہ ریپیٹ کیسہ تہ نے تینٹ تینا غلطی تا سما تمک کہ کنا انت غلطی سے داڑے۔ جی۔ دن نی کہ ارے مدان مدان آ کہ ارے امپروو کرسہ کاسہ۔ تو ہرا دا وخت آ کہ ارے نیاڑیک لکھنگ ٹی او یا کوشش کننگ ٹی مون مستی ٹی، ای سمجھیوہ بروکا وخت ٹی کہ ارے ننا نیاڑیک کہ ارے بھاز شعور